الا جنهن جو ٽورو بند هجي اهو عنايت الله خاصخيلي سان وڙهي نه هنگي آئون لک ڏنڊ ڀري ڏيندوس. پوء هاڻي پهچي ويو اياز شاهه سيد تي بل هجڻ کپي. سائين هتان جو پڙهيو لکيو ليڊر پهلوان ۽ سائين يارن جو يار آهي ڪو شڪي جيڪو سيد تي بل رکي پندرهين صدي ۾ سيد ۽ قرآن بتان پيارلي. سائين تي بل رکو. انهن چرين کي پوء ڏسون ٿا. ابا هيڏا ملاکڙو نه ڦٽايو دوستو مهرباني ڪريو ابا دوستو مهرباني ڪريو ائين نه ڪريو. پوئتي ٿيو پوئتي مهرباني ڪري ويهي رهو ويهي رهو ويهي رهو.